بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ شرپداراں، بلوچی وہد و پاس ردا شمئے مہماندار ڈاکٹر زاہد دشتی و مروچیگیں دیوان کارمستر سید ذیشان احمد نیمگا شمارا سلام و درود۔ شرپداراں، مروچیگیں روچ مناسبت ءَ کہ یک مزن نامیں آرٹسٹ، ازمکارے کہ بیران بوتا، آئی نام حسام قاضی کہ 3 جولائی ءَ۔ تو ای مناسبت ءَ کہ کارست کردار زندگی تہا رواں، بلے لہتیں انچیں کرداراں کہ آ ابدمان آں، آ مدام دائم استمان۔ تو ای کردارانی توکا اگاں چارگ بی، حسام قاضی نام ستا کرزی، آئی فنکاری، آئی ڈرامہ توکا کردار و مروچی ہر چاروک کہ آ ڈرامہ، پی ٹی وی ڈرامہ دوست داشتگاں، آہن دل توکا حسام قاضی انگا زندگیں تو آباد ہیں۔ نو ہمے حوالہ مروچی مناسبت ءَ یہ بیرانی سالروچ مناسبت ءَ ما اے روچ ءَ ما یہ پروگرام ءِ حوالہ ءَ کنگا ہیں، آئی زند ءِ بابت ءَ و آئی فن و ازم ءِ حوالہ ءَ مجلس کنیں۔ شرپداراں، گوں ڈرامہ ءَ سیادی داروکیں سے شخصیت ہمے مراگش ءَ ساڑی انت کہ آ حسام قاضی ءِ نزیک ہم بوتگاں و ایشی ہمراہی ءَ آ ہم گوں ڈرامہ ہم کار ہم کتا۔ تو اے بابت ءَ ما، مئے اولی مہمان انت واجہ اے ڈی بلوچ۔ واجہ وش اتکے مراگش۔ وشنام بئے۔ واجہ اے ڈی بلوچ پجار ءِ محتاج نہ انت کہ آ ڈرامہ نبشتہ کارے ہم ہستیں، آرٹسٹے، فنکارے، ازمکارے ہم ہستیں و آئی ءَ ڈرامہ ڈائریکشن ہم داتا، مطلب سوچکار ہم بوتا۔ تو آ گوں واجہ حسام قاضی ءَ باز کلوز و نزیک بوتا۔ ما واجہ اے ڈی بلوچ ءَ ہم جست و پرس کنیں کہ حسام قاضی ءِ کارانی بابت ءَ، آئی ءِ زند ءِ حوالہ ءَ و آئی ءِ طبیعت و مزاج، مختلفیں حوالہ ما سوال کنیں۔ شرپداراں، دگہ مئے آرٹسٹے گوں ما ساڑی انت، واجہ حمید بگٹی صاحب۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ وشنام۔ واجہ حمید بگٹی صاحب ہم گوں آئی ءَ مختلفیں ڈرامہاں کار کتا۔ ما اگاں دوزک، حمید بگٹی ءِ ڈرامہ، وردی، پناہگاہ، امر بیل، ریت، دوب، دگہ بازیں ڈرامہ کہ بازیں بوتگاں، لہتیں ڈرامہ گوں آئی ءَ ہوری ءَ کار کتا۔ ما واجہ حمید بگٹی صاحب ءَ ہم گیشیں جست پرس کنیں واجہ حسام قاضی بابت ءَ۔ شرپداراں، مئے دگہ مہمانے گوں ما ساڑی انت، واجہ افضل مراد صاحب۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ افضل مراد صاحب ہم نبشتہ کارے، ڈرامہ نبشتہ کن، شاعرے ہم ہستیں و بلوچستان ءِ حوالہ یک مزنیں نامے و آ ہم گوں واجہ نمیرانیں کردار حسام قاضی ءَ گوں ہوار بوتا، یہ سنگت بوتا، ما گیشیں جست و پرس کنیں۔ حسام قاضی ءِ ڈرامہانی بلائیں سیریزی، ما لہتیں ڈرامہ اگر نام ءَ بگریں، ماروی، سنگجور، شانتل، واپسی، چاہوں، چاکر اعظم، دگہ بازیں یک ردے کہ ڈرامانی حوالہ کہ اردو ڈرامہ، بلوچی، براہوئی، مختلف ڈرامہاں کردار بوتگاں۔ پی ٹی وی کوئٹہ سینٹر، کراچی سینٹر ءَ بازیں ڈرامہ ہستاں و آئی ءِ مزنیں کارے۔ اے ڈی صاحب، من تئی نیمگا رویں۔ کارست، کردار، زند، جسمانی طور ءَ بازیں شخصیت باں رواں، بلے آہانی کار ابدمان بنت۔ تو اے نمیران آں، ایشاں اے وڑیں کردار۔ اوشانی توکا حسام قاضی ہم یک کردارے کہ آئی ءِ فن، آئی ءِ ازم، آئی ءِ ہنر مروچی ہم زندگ و ہست انت۔ تو واجہ حسام قاضی بابت ءَ چیزے گوشے؟ پدر پیش تو مئے واسطہ باز شرف و عزت ءِ گپے جی واجہ۔ کہ مرچی ما وتی ہما مزنیں آرٹسٹ ءِ بابت ءَ گپ کناں۔ جی واجہ۔ کہ آ تو نہ بلے زندگ انت۔ ہاں۔ ایشی ڈرامہ زندگ انت، جی۔ وت زندگ انت۔ مئے واسطہ فخر انت، ہاں۔ حسام قاضی۔ حسام قاضی مئے ہمسایہ بوتہ۔ جی واجہ۔ پہ ہمسایہ حوالہ یا دوستی ہم بوتہ۔ اور یک جا کار ہم کتہ، بازیں مئے ڈرامہ ہیں، ہاں۔ ایز اے ایکٹر کار کتہ۔ ہاں۔ اور دومی کہ است نا، آ مہر محبت مردم ات۔ ہاں۔ آ درائیں مئے آرٹسٹ کہ است گروپ۔ ہاں۔ تو اگر کسے نہ گندی تو ایشی گسا رات۔ ہاں۔ بھئی کجا ہے تو؟ ہاں۔ کوشش میں بی بی کہ درائیں سنگت ہوار بنت، گپ شپ بی بی۔ او ہر وہد کہ است نا، آئی گپ ہما ڈرامہ، آئیڈیا، ہاں۔ آئیڈیا چہ بیدس گپ نہ کنت۔ جی۔ کہ یار بیا نندے یا یک آئیڈیا گپ کنگے یا، ہاں۔ کچھ اے کار کنگے دیکھا یار، اے پڑا کار نہ بوتا، ہاں۔ اے پڑا کار کنگے۔ جی، تو جی۔ آ، ما گوشگا کہ مئے واسطہ مزنیں ہستی ات، جی۔ مزنیں سرمایہ ات۔ نو نہ، ہاں۔ بلے ایشی کار کہ است نا، تنیگا زندہ ات۔ جی۔ حسام قاضی، مئے واسطہ بس شرف گپ پیش انت کہ ہر ٹائم کہ اودا کہ روانہ بوت کراچی است، ہاں۔ کہ ما پیدا کو کوئٹہ، جی۔ تو منا فون بکت، ما پیدا کو۔ ہاں۔ تو حسام مئے مکسی صاحب جی ایم ات، جی۔ یا پی ایم ات پیشا، تو مارا گوشتا بھائی حسام آئے گئے، ما اے ڈرامہ نوشتہ کرتے ایشی جی۔ واسطہ۔ تو بسم اللہ۔ ہاں۔ اے تو شرے گپے۔ جی، جی۔ او ہما کریکٹر کہ من سوچ کو، آئی اس بہتر آ ایشی پرفارم کو۔ تو آ تو مزے آرٹسٹ ات۔ ایشی کہ کلاں بہترین ڈرامہ ات، اولی ڈرامہ کہ ایشی کہ بوسٹ کت، چھاؤں ات۔ چھاؤں۔ چھاؤں۔ کوئٹہ ءِ کا کراچی ءِ؟ کوئٹہ ءِ۔ ہاں۔ او کاظم پاشا ایشی ڈائریکٹر، ہاں۔ پروڈیوسر۔ چھاؤں رند کہ است ما آرٹسٹ کے کے ہوار ءَ یاد بی؟ باز ات، عینی زیدی، لیلا زبیری، ہاں۔ ریاض، ہاں۔ بازیں مردم ات۔ لیکن ایوب ہم است۔ اچھا، اولی پڑ کہ است نا چھاؤں رند۔ جی۔ ما افضل مراد صاحب اور یک سنگت مئے وحید زہیر۔ ہاں۔ ما گوشت بھئی رہن کراچی ءَ۔ جی، جی۔ چھاؤں کہ ختم بوت، ہاں۔ تو ما گوشت بھئی رہن کراچی ءَ۔ تو اودا ڈرامہ گپ کنگی نہ انت۔ سخت پابندی جتا نا۔ ہاں۔ ارے ایشی ہما معصومیت انچو گپ کنت کہ مخلوق گوشی کہ یار اے گپ کنت ما ہوش کناں۔ جی۔ تو ہمودا کہ ما شتگوں کراچی ءَ 10، 12 روچ ما ہمودا بوتوں۔ ہر روچ مئے انچو نت کہ یار عید روچ۔ جی، جی۔ حسان وجہ، حسان وجہ۔ ہاں۔ تو اودا کستر یک ترا حال دیا، یکے ہما طارق روڈ ءَ ما اے، ہاں۔ وحید زہیر ہوار اتوں، حسام گو۔ جی۔ یکے آتک گوشتے بھئی منی کستر ہما دا مزنیں یک ہما گارمنٹس دکان جی، ہے۔ جی۔ ایشی کستر اوپننگ تو بکن۔ ہاں۔ حسام قاضی ءَ گوشتہ۔ تو حسام قاضی ما سختی ءَ منع کو تو گپ مہ کرے۔ جی۔ آ سادہ مردم ات نا۔ ہر مردم گوشی کہ بھئی ادا رو یا روانہ۔ جی۔ بابا ترا گپ کنگی نہیں انت۔ ما مزن ہے تو ہر کار کہ است نا، ہر کار اجازت منا گرگ کپیت۔ پدا ما ایرا لٹتا بھئی کیا مسئلہ ہے آپ کا؟ ہاں۔ بولے جی ہماری گارمنٹ کی دکان ہے، بابر ہمیں کریکٹر نام ات، حسام قاضی صاحب اگر اس کے افتتاح کریں گے تو ہمارے لیے بڑی خوشی۔ میں کہا بھائی جان بات یہ کہ ہمارے پاس ٹائم نہیں ہے۔ جی، جی۔ میں کہا ٹائم نہیں ہے نا۔ ہاں۔ آج تک میں فارغ ہے، تو ہاں۔ جو چکر ہے، ہاں۔ میں ٹائم نہیں ہے۔ جی۔ حسام گوشی یار بلے یار غریب ہیں، کس محنت کریں گے، میں تو چپ کر۔ ہاں۔ اچھا نو آخری جوڑا، ایشی کو نا، آخری جوڑا منی کرم، ہاں۔ وحید زہیر جی، جی۔ اور حسام۔ ہاں۔ مگشتہ حیران چے کرا۔ مزنیں گارمنٹ دکان ات۔ ہاں۔ ما بھائی سوبیا گست انکہ مزن اشتہار ات نا، ہاں۔ اخبار۔ ہاں۔ او حسام یار یہ تو اشتہار ات بھائی تئی۔ ہاں۔ چے چے وان۔ پدا کہ اودا شتگ دنیا مچ، دنیا۔ باز وش، ایڈی صاحب، ما ترا گیشیں جست پرس کنیں، انچو کہ واجہ ایڈی بلوچ ہم یک یاد ہے کہ قصہ حسام قاضی والا گوشگا ہیں۔ تو ڈرامہ لٹریچر ءِ اہم تریں بہر ایں۔ ڈرامہ نگاری یا ڈرامہ پیش کنگ، ایکٹنگ کنگ، اے وت یک ہنرے، فن ہر کس کت نہ کن۔ او پدا وتی ہما فن ءَ گوں یا ازم ءَ گوں ہما کمٹمنٹ، جذبہ مہ بی، آ وڑا تو ایکٹرے بوت نہ کنے، آ وڑا ازمکارے نہ بوتگے۔ تو حسام قاضی توکا ہما کمٹمنٹ بوتگ کہ آئی ءِ درائیں ڈرامہ نامدار بوتگاں، دیما اتکگاں۔ ما آئی ءِ بابت ءَ گیشیں گپ جست پرس کنیں۔ واجہ حمید بگٹی، تو بازیں انچیں ڈرامہ بوتگ، تو آئی ءِ گوما ہواری ءَ ہوں کار کتا، تو آئی ءِ فن و ازم ءِ حوالہ ءَ چیزے گپ جنگ لوٹیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ Thank you دشتی صاحب۔ جی۔ اول میں شکر گزار ہاں پی ٹی وی بولان ءِ جی واجہ۔ کہ ما ہر سال حسام قاضی ءِ ہاں۔ برسی منائنا ادا۔ جی واجہ۔ ایش حسام قاضی ایک مطلب ایک ڈکشنری ہے پورا۔ جی۔ ہمائی آئی ہیل کرتا جی واجہ۔ یعنی ریکارڈنگ بھی ہے کہ چیزیں بھی ہے کہ اول ما یہ جست کرتا بھائی یہ سین چون ہے۔ آ باقاعدہ حال دات بھائی ایشی چون ہے، ایشی نو یہ ڈول گپ کنگی ہے۔ اما باقاعدہ ہیل کرتا جی، استاد ہے وڑا۔ جی۔ تو بازی کار کرتا بلوچی، براہوئی، اردو، کراچی ءَ باز کار کرتا شی گو ہوار۔ ما بس اللہ منظور تو ما چیز بوتا۔ روگی نیت شرف۔ بہرحال زندہ ہے، ہمیں دل ءِ تہ ہستے ہیں۔ بڑا آئی کہ ہر چیز کے سیریل ہستا۔ جی۔ اے وقتا ٹاپ ہٹ ہم مچ پاکستان لیول آ۔ اما بھی آواز شتا اودا کراچی ءَ دیشتا دیستا۔ کار کرتا۔ اللہ ہما ٹائم عزت داتا اشرا۔ ایوب کھوسو ہم سنگت ہے میں۔ آ بھی ہوار بوتا پلیئرز تا، مچی پلیئرز تا ہوار ہیں۔ جی واجہ۔ تو آ یک قسم ڈکشنری ہے پورا۔ باز جوان۔ آئی بالکل ہما یہ ہیل کرتا ہر چیز، ہر سین ہے حوالاش، پلے حوالاش، ہر چیز ہے بھائی، آئی ہما ہیل کرتا، ہمیں استاد۔ باز جوان۔ جی شرفدار اشکنوک و چاروکاں، حسام قاضی ءِ کردار ءِ حوالہ، آئی ءِ شخصیت ءِ حوالہ، آئی ءِ زند و ازم ءِ بابت ءَ مختلفیں گپ دیما آگاں، تو لازم آئی ءِ کردار ستا کرزی کہ آئی ءِ دوست، ایز اے سنگت، آ مزنیں کردارے بوتگ کہ آ وتی گپاں ہم جنگاں، قصہاں بیان کنگاں۔ تو اے بابت ءَ ما گیشیں جست کنیں۔ واجہ افضل مراد صاحب، تو حسام قاضی ہم نزیک بوتے، تو بازیں ڈرامہ ہم نوشتہ کتا، تو آئی ءِ فن و ازم ءِ بابت ءَ مئے شرفداراں سرپدی بدے۔ جی، جی۔ منتوار زاہد۔ فنکار تو گوشئے، فنکارے مانا ہمے بی کہ وتی تہا صلاحیت، ہنرمندی، ہما واقفیت کہ ہما کہ استے یک علاقہ ءِ، جی۔ ثقافت ءِ، تہذیب ءِ، رسم و دودانی نمائندہ بی۔ جی واجہ۔ تو آ اعتبارا، آ حسابا اگاں حسام قاضی او حسام وڑے فنکارا تو گندے، آئی تا بنیادی گپ یا آئی کہ استی ہنرمندی کہ است ات، ہاں۔ آ مئے ثقافت، ما تہذیب نمائندہ ات۔ جی واجہ۔ وتی لہجہ، وتی دروشم، ہاں۔ وتی اداکاری تا۔ جی واجہ۔ تو سدھا سدھا تو گوشت کنے کہ یار، اے بلوچستان اے، ہاں۔ اے بلوچ اے۔ جی واجہ۔ تو اولی گپ ایش ات کہ حسام کہ استی مئے واسطہ ہما واقفیت، چاہنداری، مئے علاقہ نمائندہ ٹون ات، جی واجہ۔ ایکسنٹ ات، ہاں۔ لہجہ ات۔ لہجہ۔ اور پدا دومی گپ ایشی کہ وتی کردار، ہاں۔ وتی کردار تہا ہما آئی دلچسپی۔ ہاں۔ مطلب بطور رائٹر میں منی سہ چار سیریل کرتا۔ گپ ایش ات کہ روچ شپ آئی ذہن ء تہا است ات کہ مانا وتی کردار ء چون شتر بکناں۔ ٹون چے وڑ بی، ہاں۔ ایشی تہا منی لباس، ما گد کجا مان کن۔ ہاں۔ پدا منی ای جملہ ء در نیام ء پاز کجا کجا کئے۔ جی۔ یعنی آئی اسکرپٹ ء تو گندتے کہ آئی اسکرپٹ ء تہا باقاعدہ جی، جی۔ پازز آنی ہاں۔ نشان اتاں ہاں۔ کہ مانا ای جملہ ء، ای ڈائیلاگ ء ای وڑ گوشگی، ادا پاز دئیگی، ادا لاؤڈ بی۔ ہاں۔ تو جنون، وتی ثقافت و وتی علاقہ ء نمائندگی اور سیمی گپ ایش ات کہ یک فطری بھاؤ۔ جی۔ تو آرٹسٹ تو باز آں۔ ہاں۔ تو وتی وتی اسٹائل ء، اسلوب تو گوشے، یار آئی ای وڑی آرٹسٹ۔ جی۔ حسام تا یک فطری روح ات۔ جی واجہ۔ یعنی آئی نندگ، آئی اوشتاتگ، آئی گپ، یعنی آئی تا یک فنکاری پیکج ات جی، ٹوٹل۔ باز جوان۔ سنگتی، سنگتی اعتبارا ہاں۔ کمال، ای سنگت گوشگا ہے۔ ہاں۔ سنگتی تا آئی مقابلہ تننگا نئے مئے سنگتانی تا۔ لازم۔ ایوب کھوسو تا آ شیڈ ہستی۔ ہاں۔ ولی اصل کہ سنگتی مہر، مئے واسطہ ما ایک کراچی گپ گوشگا ہے کہ منی ماس مرتگ ات۔ ہاں۔ تو ہما 40 روچ کے پورا بو، ظاہر ہے، بس آ تکلیف، آ یک مونجائی ات۔ جی۔ کسا ات گوشی کہ افضل، تو لاتی روچ ما کراچی ء رواں، ہاں۔ تئی طبیعت فریش بی۔ تو گندے، براسی، دوستی تا ای وڑی۔ ہاں۔ کسے دفتر ء کار بی، کسے زاگے داخلہ بی۔ جی۔ دگہ مہر و محبتیں گپ۔ جی، باز جوان۔ پیش بہ دیما کت۔ دیما ات۔ باز جوان۔ تو یک پیکج ات۔ جی واجہ۔ آئی دروک، آئی یک کسانی 42 سال چی عمر 42 سال ورنائی تا۔ و 42 سال تو انچو کار کنگ۔ سبحان اللہ۔ ماشاءاللہ، بلاہیں ہمت۔ تنیگا حسام نشتا۔ ہاں۔ حسام وتی کار، وتی پرفارمنس حوالہ، وتی سیریلانی حوالہ، وتی دوستی مہری حوالہ، زندگی، زندگی۔ باز جوان۔ جی شرف دار، لازم کار والے مردم کجام بھی فنات یا کہ کار کن، ازم فنات و اعلائیں، آئی درجہ مزن ایں، تو آ نمیران بیت، تو آ ہست بی، ابدمان بیت، تو آ دائم آ دنیا کہ ہستیں، زند ہستیں، آئی کردار و آئی کارست بابتا مختلفیں گپ و مجلس باں۔ تو ما، منا ہم بھی شرف رستگ کہ ما وھدے ڈگری کالجا بی کام اسٹوڈنٹ بوتیں، مارا کامرس ء استاد بوتا، پروفیسر بوتا، من انگہ پیپر یاد انت کہ بینکنگ اینڈ فائننس مارا وانینتگی سال یا۔ تو آ ما نزیکا ہم دیستا، مئے ایز اے استاد ہم بوتا۔ شرف داراں، اے وڑیں کردار توصیف و ستا کرزاں و واجہ افضل مراد آباد 42 سال عمرا انچو ڈرامہ انت توکا کار کنگ و ہٹ دیگ و کامیاب و سوبمندیں ڈرامہ دیما آرگ تو ایشی ظاہر بی کہ آئی فن ازم اعلیٰ ہیں، مزن ہیں۔ جی واجہ ایڈی صاحب، واجہ حسام حوالہ مختلف پہناتاں تو بچارے، ایز اے سنگت جوانیں کرداری بوتا، ایز اے دوست و ہمراہ شوے بوتا، و دگہ انچیں ترا یاد ہے آئی ڈرامہ حوالہ کہ تو ہوار بوتے گوں، اگر میں شرف داراں سرپدی دے۔ ایک بڑی ڈرامہ تر لاپ دوزخ۔ تو آ دو کریکٹر، یک حسام قاضی، دومی عبدالقادر، ہر دو نہ اس دنیا۔ تو ما اولی وار ما حسام قاضی ہم دات، گوشتے، ما گوشتے، یہ ڈرامہ ہے یار۔ وانت، تو شی یار دو کریکٹر ہے۔ جی۔ 50 منٹ ڈرامہ میں گاؤ۔ ہاں۔ وانت باز وش بوت، گوشتے، یار، ای وڑے کار نہ بوت، باید ای وڑے کار بی بی۔ ہاں۔ تو ما گوشت بسم اللہ۔ ہاں۔ انچو زبردستی ہر دو آرٹسٹ۔ جی۔ قادر ہم کم نہ ات۔ ہاں۔ مقابلہ ات ہر دو۔ جی، جی۔ بہترین لاپ دوزخ۔ ہاں۔ دومی ڈرامہ منی ات، آ کہ استیں من باز دوست ات۔ جی۔ کہ حسام کو۔ آ آخری ڈرامہ ات۔ لاسٹ بل کوئٹہ ٹی وی آخری ڈرامہ ہم ٹی وی آخری ڈرامہ ات ہوشام۔ ہوشام۔ ہوشام کہ استیں، ہوشام اس طرح ما کراچی من فون کو مکتم پیدا مطلب رائٹر شی بکے؟ ما وت رائٹر اتوں، ما وت رائٹر اتوں۔ تو ما حسام گوشت یار یہ ڈرامہ ہے، تو کستے؟ تو وانت گوشت ٹھیک ہے یار، بہترین، زبردست۔ جی۔ تو آ ڈرامہ کو حسام قاضی کل پیش میں مسئلہ ایش نا کہ آ یار دوست مردم ات۔ جی۔ من یاد ہے، کراچی یا واجہ ما وہ ہوار ات، وہی زہیر ہم ہوار ات۔ جی۔ تو یک جنکے تو ہوچ اشترے ذرا من نندوگے، جی۔ تو جمپ جت۔ ہاں۔ جمپ جت، گوشتے بابر، ایشی نام مشہور ہے، چھاواں بابر۔ جی۔ بابر، بابر آت بھائی۔ گوشتے من ہم مت براہوئی گپ کریں گے۔ تو من آٹوگراف دے، تو کجا آٹوگراف دیا ترا؟ جی، جی۔ تو آئی اسپیت جرت، گدا گر کتا، کتا۔ تو آ گوشتے کہ ایدا تو آٹوگراف بدے۔ ہاں۔ تو گوشتے حسام گوشتے کہ ما تو آٹوگراف دے، تو ایشی شودے تو شرانت۔ ہاں۔ بلے خدائی قسم ہے۔ ہاں۔ تنے کر ما زندگ نا، ہاں۔ میں شے نہ شودا۔ ہاں، اے کو تو ہوتی اے مہر ہے۔ مہر ہے۔ دومی ذرا گپے واجہ نندوکے، جی۔ ما یک حال شتگوں موتی محل حال ات۔ جی، جی۔ تو دیکھ مزن پروگرام ات۔ تو حسام قاضی ما یار شتوں ما دیم ما نشتوں۔ تو چنکس کہ مردم حال نندوک نا، جی، جی۔ آ کسے نہ چارگ، صرف حسام چارگ، جی، بس۔ ہاں۔ آ چہ ما کماش اتوں، ما حسام پدا ما چار چپ۔ دیما، دیما۔ تو آ انچو سادہ مردم ات، حقیقت مطلب گوشت زندگی کہ سادہ مردم نہ۔ مطلب دگہ گپے گوشت۔ جی، جی۔ حسام بارا۔ تو ما واک ءِ باز شوقین ات۔ اچھا، واک کتا۔ افضل صاحب معلوم۔ مطلب زندگی بازی چیزیں بیلنس کتگی۔ واک 4 بجہ بوت بھائی بیدات منی گسے دیما بس ہمیں وار شتا ادا کینٹا واپس۔ اچھا۔ واک۔ یک بار چوش بھائی ہما ادا شتا گراؤنڈ ورزش کرتا۔ تو موبائل ہما ٹائم نہیں ات، مزنے آتگ ات، ہما ایر کرت ورزش کو واپس آتا۔ بلا ہمشی موبائل نہیں کجا ہے۔ رہتا بلا معلوم نہیں۔ بیال زیادہ کر چیزاں نا۔ ہاں۔ تو وہ ہمارے ستا واپس اسی قسم ہما ایر ات۔ ہاں۔ یک بار انچو تو گاڑی ہما ادا اوشتارینت، جی۔ دو روچ پدا ما یال یار گاڑی کجا اوشتارینت۔ فنکار ہے، زبکار خیالی مردم، تخیل ہے تو کا، ہاں۔ اصل گہرائی ہے تھا۔ جی، جی۔ تو دشتا، مجھے صاحب آتی گاڑی نہیں اوشتاتا۔ یار، یہ تو چار روچ اوشتاتا ہے۔ چار روچ۔ یہ کجا جگہ اوشتاتگا؟ ادا ایم پی اے اصل برا۔ جی، اچھا۔ تو ادا اوشتاتا ما واک بازار ہے، دیکھ جا کے نہ ہوتی۔ نہ، نہ، ادا اوشتا واک، نہ، واک گوشی کہ میں حیران ہوں، گاڑی منی کجا شتا۔ یک وار انچو بو کسا مہمان یات افضل صاحب معلوم ہے۔ جی۔ بیٹھکا نندا رہتا۔ تو وقت شتا کالج جا بس معلوم نہ بو۔ ہمو تو ڈگری کالج والے تھے نا، ہمو شت، وہ تو گسا فون آت، مہمان تو نندا رہتا ہے۔ ہاں، اچھا۔ تو انچو بس ہمیشہ ایشی بازی گپاں۔ جی واجہ، فکر حوالہ تخیل حوالہ کہ فنکار ازمکار باں وتی دنیا ءِ آہانی، آ وتی ازم، آ وتی فنکاری حوالہ تو آ ہماہان باں ہمے وڑا بے حال لازم باں۔ نو مئے شرپداریں پروڈیوسر سید ذیشان احمد ءَ کلپ لتیں جوڑ کتا، آ کلپ ءَ ہم ما پیش دارا لوٹگا ایں۔ جی، آ کلپ ءَ ما چاریں باریں۔ ایڈی بلوچ تو ایشاں گندگا ایشی بارتا تبصرہ بکن۔ اے مثلاً چاؤن را۔ چاؤن ہے۔ ہاں۔ چاؤن۔ یہ کئے فنکاراں بارا اے چیزی زرکی ہے نا؟ یہ ایوب ہے۔ ہاں۔ ایوب ہے، حسام۔ ہاں، میں بابر۔